اللهم صل على سيدنا ومولانا محبوبنا محمد وآله وأصحابه أجمعين। علماء ڪرام، سادات عظام ۽ منهنجا پيارا دوستو، بزرگو ۽ ڀائرو. هن کان اڳ ۾ حضرت سائين سيد امير علي شاهه پرمغز ۽ ڏاڍو محبت ڀريو خطاب فرمايو. رب ڪريم جل شانه شل اسان کي دين جي سمجهه ۽ دين جي ڳالهين تي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. باري تبارڪ و تعالي جل شانه جي مقدس ڪلام منجهان جيڪي آيات بينات هن فقير تلاوت ڪيون، انهن مبارڪ الفاظن جي اندر رب العالمين جل جلاله جل شانه ارشاد فرمايو، يا ايها الذين آمنوا اي ايمان وارؤ! ڪونوا هجو يا بنجي وڃو. اي ايمان وارؤ! توهان بنجي وڃو. بس هڪڙي سبحان الله چئي. رب فرمائي ته اي ايمان وارو توهين بنجي وڃو. منهنجا مولا ڇا بڻجي وڃو؟ رب ٿو فرمائي ته اي ايمان وارؤ توهان بنجي وڃو. ڇا بڻجي وڃو؟ رب فرمائي انصار الله توهان الله جا مددگار بڻجي وڃو. ڪنهن جا مددگار؟ ڪنهن جا مددگار؟ توهان اي مؤمنؤ، اي ڪلمي وارؤ، اي ايمان وارؤ، توهان الله جا مددگار بڻجي وڃو. ورو جيڪا ڳالهه دماغ ۾ ويٺي، رب خالق آ نه، رب مالڪ آ نه، خزانن، ملڪن جو طاقت وارو ڪير آ؟ اسين طاقت وارا آهيون يا رب طاقت وارو؟ رب ٿو فرمائي ته اي ايمان وارو توهين الله جا مددگار بڻجي وڃو. ڪما قال عيسي ابن مريم للحواريين جيئن عيسيٰ پٽ مريم جي حوارين کي، پنهنجي جماعت ۽ ساٿين کي، چيو، من انصاري الي الله، توهان مان ڪير آ جيڪو منهنجو مددگار ٿئي الله جي پاسي؟ توهان مان ڪير آ جيڪو الله جو مددگار ٿئي؟ قال الحواريون قال الحواريون نحن انصار الله. حوارين چيو ته اي عيسيٰ اسين الله جا مددگار آهيون. رب ائين مثال ٿو ڏئي ته جيئن حوارين کي حضرت عيسيٰ عليه السلام چيو ته توهين الله جا مددگار ٿيو، سڄي پنهنجي قوم کي، پنهنجي جماعت کي، پنهنجي ساٿين کي چيائين ته توهين الله جا مددگار ٿيو. انهن چيوسين اسين الله جا مددگار آهيون. اهو مثال ڏيندي رب ٿو فرمائي ته اي ايمان وارو توهان به ائين الله جا مددگار ٿي وڃو جيئن عيسيٰ جي مددگارن، جيئن عيسيٰ جي حوارين الله جي مددگاري جو اعلان ڪيو هيو، توهان ائين الله جا مددگار ٿي وڃو. هاڻي سوال ذهن ۾ آ ته اسين عاجز ٻانها، اسين الله جي ڪهڙي مدد ڪنداسين؟ اسين ته الله جي فضل سان تڳي رهيا آهيون. کارائي به اهو، پياري به اهو، ڏئي به اهو، اسين ته ان جا بندا آهيون، ان جي ٽڪرن تي پلجي رهيا آهيون، اسين ان مالڪ جي ڪيئن مدد ڪنداسين؟ ڳالهه سمجهه ۾ آئي؟ پيارا دوستو! حضرت عيسيٰ جو مثال رب ڪريم ڏنو. ته جن عيسيٰ روح الله جي مدد ڪئي، انهن ڄڻ ڪه الله جي مدد ڪئي. الله جي نبيء جي، الله جي پياري ٻانهي، الله جي برگزيده ٻانهي، ان جي نيڪ رستي ۾، چڱي رستي ۾، جن عيسيٰ روح الله جي مدد ڪئي، انهن عيسيٰ جي مدد ڪونه ڪئي، اصل ۾ الله جي مدد ڪئي. ڳالهه سمجهيو؟ رب ٿو فرمائي ته جيئن انهن عيسيٰ جي جماعتين پنهنجي پياري اڳواڻ، پنهنجي رهبر جي مدد ڪئي هئي، توهان به ائين الله جا مددگار ٿي وڃو. الله کي توهان جي مدد جي ضرورت ناهي. الله پاڪ آ، رب عجز کان، عاجزي کان رب پاڪ آ. رب جي ٻانهن جي توهان مدد ڪيو ٿا، خدا جي خلق جي توهان مدد ڪيو ٿا، ڪنهن مسڪين جي مدد ڪيو ٿا، ڪنهن ڏتڙيل جي مدد ڪيو ٿا، ڪنهن محتاج جي مدد ڪيو ٿا ته اها انهي محتاج جي مدد ناهي، انهي جي خالق، انهي جي ٺاهڻ واري، انهي جي مالڪ جي فرمان کي توهان مڃيو آ، ڄڻ ته توهان الله جي مدد ڪري رهيا آهيو. صلي الله عليڪ يا رسول الله. محبت سان ملي چئو صلي الله عليڪ يا رسول الله. الله جي پيارن جي، الله وارن جي، الله جي ٻانهن جي مدد ڪرڻ، اها دراصل الله جي مدد ڪرڻي آ. حديث پاڪ ۾ اچي ٿو، حديث قدسي آ، مشڪات المصابيح ۾ حديث موجود آ، منهنجي سهڻي حبيب فرمايو ته جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو ته رب ڪريم فرمائيندو، او منهنجا ٻانها! مان تنهنجي پاڙي ۾ بيمار ٿي پيو هوس، تون مون کان پڇڻ ئي نه آئين. هڪڙي ٻانهي کي رب فرمائيندو ته مان تنهنجي پاڙي ۾ بيمار ٿي پيس، تون مون کان پڇڻ ئي ڪونه آئين. چوندو، منهنجا مولا! او منهنجا رب ڪريم! تون بيماري کان پاڪ آن، اي منهنجا مالڪ! مان توکان ڪيئن پڇڻ اچان؟ رب فرمائيندو، منهنجو فلاڻو ٻانهو تنهنجي پاڙي ۾ بيمار ٿي پيو هو، جي تون انهي کان پڇڻ اچين ها ته ڄڻ ڪه تو مون رب جي ذات کان پڇا ڪئي. رب فرمائيندس ته او منهنجا ٻانها! مان بکارو هيس، مان اڃارو هيس، تو وٽ آيس، تو مون کي ماني نه کارائي، تو مون کي پاڻي نه پياريو. عرض ڪندو، منهنجا مولا! تون کائڻ کان پاڪ آهين، تون پيئڻ کان پاڪ آهين. اي منهنجا رب ڪريم! ڪيئن تنهنجي. توکي ماني کارايان ها، ڪيئن توکي پاڻي پياريان ها؟ رب فرمائيندو، او منهنجا ٻانها! فلاڻي وقت ۾ منهنجو ٻانهڙو اڃارو تو وٽ آيو هو، بکارو تو وٽ آيو هو، جي انهي کي ماني کارائين ها، جي انهي کي پاڻي پيارين ها، ڄڻ ڪه مون رب کي کارائي پياري. اها ڳالهه سمجهو. دنيا ۾ ٻه طبقا آهن، هڪڙا سرندي وارا آهن، ٻيا پست پيل آهن. هڪڙا پنهنجي سهنجي وارا آهن، هڪڙا محتاج آهن، غريب آهن. جيڪي جن کي رب دولت ڏني آ، پئسو ڏنو آ، مال ڏنو آ، ملڪيت ڏني آ، انهن جو حق آ ته اهي هيٺين طبقي وارن جي مدد ڪن. انهن جي مدد ڪرڻ اها به الله جي مدد. ٻيو طبقو آ جيڪو الله جي طرفان موڪليل آ، نبين جي صورت ۾ يا الله جي ولين ۽ صالحن ٻانهن جي صورت ۾. اهو طبقو الله جي دين جي خدمت ڪرڻ جي لاء مامور ٿيل آ. انهي طبقي جي مدد ڪرڻ، انهي جي حمايت ۽ نصرت ڪرڻ، انهي سان دم قدم ٿي هلڻ اها به الله جي ذات جي مدد آ. ڳالهه سمجهيو؟ الله وارن جي مدد ڪيو ڄڻ الله جي مدد ڪيو. غريب، مسڪين، محتاج ماڻهن جي مدد ڪيو ڄڻ الله جي مدد ڪيو. اڄ اسان جو ڇا حال بڻيو آ؟ هر دل، هر کوپڙي، هر ذهن صرف پنهنجي مطلب پرستي ۾، پنهنجي مفاد جي پوڄا ۾ مصروف آ. هر ڪو چاهي ٿو مون کي نفعو ملي، پوء ڪو ٻڏي ٿو ته ڀلي پيو ٻڏي. ڪو روئي ٿو ته ڀلي پيو روئي، ڪو محتاج آ ته ڀلي پيو چچلائي، پنهنجي مفاد جي خاطر. مولوي صاحب پيو ٻڌائي ته ڪنهن جي ڍڳي، ڪنهن جي ڪنهن جي باهه گاهه جي ڀري، ڪنهن جو سائين منهنجا ڪهڙي شيء چورائين ٿو ته اهو نٿو ڏسي ته متان ڪنهن بيوهه عورت جي شيء هجي، متان ڪنهن يتيم ٻچڙي جي اها ملڪيت هجي، متان ڪنهن محتاج جي ملڪيت هجي. ٻئي جو احساس ناهي. غريب جي همدردي دلين مان نڪري وئي آ. هر ڪو پنهنجي نفس جي لا، پنهنجي جان جي لا سوچي رهيو آ، پر محبوب جي امت جي لا سوچڻ وارو ڪير ڪونهي. آهي يا غلط ٿو چوان؟ ڳالهايو ته سهي. چئو صلي الله عليڪ يا رسول الله. صلي الله عليڪ يا يا رسول الله. محبت سان گڏجي صلات پڙهو ته رحمت وسي. منهنجو سهڻو حبيب مديني وارو تاجدار جنهن جو مثل ڪائنات ۾ آيو نه ڪو ايندو. هائو اهو شان وارو محبوب. ان محبوب جا اخلاق ڇا آهن، ان محبوب جا ڪردار ڇا آهن، ذرا مسلمان ان پاسي ڏي به ڌيان ڪري ڏس. جڏهن منهنجي دلبر نبيء دنيا تان پردو فرمايو آ ته حضرت ابوبڪر صديق خليفه اول بنيو. صديق اڪبر مسند خلافت جي مٿان فائز ٿيا آهن، امير المومنين بڻيا آهن ته هڪڙي ڏهاڙي حضرت ام ابوبڪر جي دل ۾ خيال آيو ته هن ڪک ۽ جهوپڙي ۾ منهنجا سهڻا حبيب روز ويندا هيا، ضرور ڪو سبب هوندو. ضرور ڪا ڳالهه هوندي جو روز مسڪينن جو مددگار نبي انهي گهر ۾ روز ويندو هيو، وڃي ڏسان ته سهي ته ڳالهه ڇاهي. حضرت ابوبڪر صديق انهي گهر ۾ وڃي ته هڪڙي ٻڍڙي عورت آ جيڪا اکين کان وڏي آ. عاجز آ هيڻي آ، اها عورت روئي ٿي ويٺي، اکين مان لڙڪ وهنس ٿا. سهڻي صديق اڪبر فرمايو ته امڙ تون ڇو ٿي روئين؟ چئي ٿي او ٻچا روئان ٿي هن جي ڪري جو ٻڌو اٿم ته ٻنهي جهانن جو سردار دنيا تان پردو ڪري ويو آ، جو منهنجو محبوب مون ٻڍڙي عورت جي روز اچي سنڀال لهندو هو. منهنجي ٻڪرين کي مديني وارو سائين پنهنجي هٿن سان اچي ڏهندو هيو. انهن کي گاهه پراهه وجهندو هو. منهنجي ٻڪرين کي پاڻي پياريندو هو. منهنجي گهر جي صفائي مديني وارو مير پنهنجي پاڪ هٿن ساڻ ڪندو هو. اڄ روئان ٿي هن جي لاء جو مون ٻڍڙي جي سنڀال ڪير لهندو، مون غريب مسڪين جي مدد ڪير ڪندو. اها عورت روئي به پئي، پنهنجو اهو حال به ٻڌائي پئي ته سهڻي صديق جي اکين ۾ ڳوڙها اچي ويا. روئي فرمائي ٿو، جيجل! اهو پيارو پرين ته سڀني غريبن جو غمخوار هيو. اهو ته سڀني جو مددگار هيو. اما هاڻ انهيء محبوب جو آئون خليفو بڻيو آهيان. گهٻراء نه، روزانو تنهنجي گهر جي ٻهاري مان ابوبڪر اچي ڏئي ويندس. تنهنجي ٻڪرين کي آئون ڏهي ويندس. تنهنجي گهر جي سار سنڀال آئون لهي ويندس. سبحان الله! پوء منهنجو سهڻو صديق اڪبر روزانو انهيء ٻڍڙي جي گهر جي وڃي سار سنڀال لهي ايندو آ، پنهنجي پياري پيغمبر جي سنت تي عمل ڪندو آ. ابا ڳالهه سمجهئي؟ ها اڄ تنهنجي پاڙي ۾ ڪا ٻڍڙي آ، ڪو پوڙهو آ، ڪو ضعيف آ، تون ڇا ٿو چوين؟ هڪڙو ماڻهو پيو چئي سائين ته هتي گهر ۾ نه پوڙهو پيء هجي ان کي ڪتي ڌارڻ جي ضرورت ئي ڪانهي. پيء پوڙهو ٿي وڃيس نه پوء ڪتي ڌارڻ جي ڪتو ڀونڪندو آ نه اهو پوڙهو پيو پاڻهي ڀونڪندو. افسوس ارمان ابي کي ڪتي وانگر ٿو سڏي. ڪو پوڙهو ٿو ڳالهائي. اڙي پوڙها تون ته بند ڪر ڀلا بند وات بند ڪر تو مغز ئي کائي ويو آهين. ابي جي عزت ناهي، اما جيجل جي عزت ناهي، جنهن اما وات جا گرهه ڪڍي توکي کارايا، تنهنجي مٿان لوليون ڏئي پئي توکي سمهاريو، تنهنجي مٿان اوجاڳا پئي ڪيا، تنهنجي لاء منهنجي اما جيجل امڙ توکي ڪيڏا نه جتن ڪري پئي تنهنجي امڙ توکي پاليو، اڄ اها اما توکي نٿي وڻي، اڄ توکي ابو نٿو وڻي. او مسلمان! ڪيئن ته تنهنجي دل سخت بڻجي وئي آ، تنهنجي دل منجهان ٻاجهه الائي ڪاڏي نڪري وئي آ، رحم، ترس، حيا، شرم الائي ڪيڏهون دلين مان موڪلائي ويو آ، اهڙي ڪا خود غرضي من ۾ اچي وئي آ جو ڪنهن غريب، ڪنهن ڏتڙيل جي لاء ڪو سوچڻ جي لاء به تيار ناهي. ابا آهي يا غلط ٿو چوان؟ چئو صلي الله عليڪ يا رسول الله. ٻڍڙي جو واقعو ته تو ٻڌو. اها ٻڍڙي جيڪا بتن جي ڀري کنيون مڪي جي رستي تي ويٺي هئي. منهنجي سهڻي حبيب پڇيس، او ڪراڙي اما، تون هي بار کنيون ڪيئن ويٺي آن؟ چئي ٿي، ابا، مڪي ۾ هڪڙو جادوگر پيدا ٿيو آ، نالو ان جو محمد آ. ابا، آواز ڏاڍو مٺو اٿس، گفتار ڏاڍي ڀلي اٿس. ابا چون ٿا اهڙو جادوگر آ جو جيڪو هڪڙو ڀيرو ان سان ملندو آ پنهنجو اباڻو دين ڇڏي ڪلمو پڙهي مسلمان بڻجي ويندو آ. ابا سڄي عمر ٿي بت پوڄي پوڄي هاڻي اڇڙو مٿو ٿيو آ ڊڄان ٿي متان محمد جو جادو مون کي لڳي وڃي متان مان اباڻو دين ڇڏي ڏيان تنهن جي ڪري هاڻي لڏڙو کڻي ٻهراڙي تي مڪي جي ٻهراڙي ۾ فلاڻي ڳوٺ ۾ مائٽ لاٿم، سو اتي وڃي باقي زندگي گذاريندس، اباڻو دين نه ڇڏيندس. اما، ڀلا هي بار ڇا جو آ؟ چي، ابا هي بت اٿم، هي منهنجا خدا آهن، هنن جي پوڄا ڪندي آهيان، سو کڻي نه ٿي سگهان، ويٺي آهيان ته ڪو کڻائي. منهنجي سهڻي حبيب فرمايوس، او اما! جي موڪل ڏين ته تنهنجو بار مان کڻائي هلان. ابا هاڻي بار ته تون کڻندين پر تون الائي ڪير آهين، منهنجا بت کڻي هليو وڃين ته پوء؟ سائين فرمايو ته اما هاڻي هيئن ڪر جو منهنجي دامن کي تون جهليون وڃ. منهنجي دامن کي جهليون هل، مان تنهنجو بار کڻي ٿو هلان. محبوب اها بتن جي ڀري مٿي تي رکي. عورت منهنجي آقا جي دامن کي جهليو آ. قربان انهن پاڪ هٿن تان قربان وڃجي جيڪي مصطفيٰ ڪريم جي دامن سان لڳي وڃن. هاڻي عورت گهٽ وڌ ڳالهائڻ شروع ڪيو آ، ناشائسته لفظ پئي ڳالهائي، ابا ههڙو محمد آ، ههڙيون ڳالهيون ٿو ڪري، اسان کي اباڻي دين کان روڪي ٿو، ابا هيئن آ، محبوب ان جون ڳالهيون ٻڌن به پيا ۽ مسڪرائيندا وڃن پيا. محبوب مٺا تنهنجي مرڪڻ تان مان صدقي. سائين مرڪڻ تان مان صدقي اما عائشه صديقه جي سوئي لهڻ تان مان صدقي. اي محبوب مٺا تنهنجي مرڪڻ تان مان صدقي اما عائشه صديقه جي سوئي لهڻ تان مان صدقي. ٻڍڙي عورت گهٽ وڌ ڳالهائيندي هلي پئي. محبوب ان جو بار به کنيون پيا هلن، ان جون ڳالهيون به ٻڌندا هلن، مسڪرائيندا هلن. ها. اڄ اسان کي نه ڪير ڪو گهٽ وڌ هڪڙو لفظ ڳالهائي ته ڇا ٿي طبيعت بڻجي وڃي. جيسين 10 گاريون نه ڏيونس موٽ ۾ تيسين دل نه ٿي ٺري. پر هي منهنجي پياري پرينء جو ڪردار آ. هن جو ڳالهائڻ، هن جا ناشائسته گٿا لفظ ڪڍڻ ۽ منهنجي دلبر نبيء جو مسڪرائيندو هلڻ. او جيڏي مهل انهي ڳوٺ ۾ پهتا آهن، ٻڍڙي ٿي چوي ته ڀاء اهو منهنجو ڳوٺ آ، هاڻي ڀلا مزوري ڪيتري وٺندين؟ منهنجي آقا فرمايو ته مان ڪا مزوري ڪونه وٺندوسان. مائي چوڻ لڳي ته ڀاء ڀلا اهو ته ٻڌاء، مان پنهنجي ڳالهين ۾ لڳي ويس، توکان پڇيم ئي ڪونه ته تون آهين ڪير؟ ابا تنهنجو نالو ڇا آهي؟ ڏاڍا تنهنجا سهڻا اخلاق ڏٺا اٿم، ڏاڍو تنهنجو انداز مون کي موهي وڌو آ. او ابا ٻڌاء ته سهي تنهنجو نالو ڇا آهي؟ ڪهڙي ذات ڪهڙي قبيلي جو آهين؟ منهنجي آقا مسڪرائي فرمايو، مان اهو محمد آهيان جنهن کي سڄي واٽ تون گاريون ڏيندي آئي آهين. مان اهو محمد ڪريم آهيان. جيڏي مهل عورت منهنجي محبوب ڪريم جو اهو اخلاق ڏٺو آ، اوڏي مهل ڪلمو پڙهي مسلمان بڻجي وئي. لا اله الا الله محمد رسول الله. چئو صلي الله عليڪ. صلي الله عليڪ يا يا رسول الله. برن ساڻ ڀلايون، چڱن ساڻ چڱايون، ير هر ڪو ڪري هو، پر تو جيان نه ڪو ڪري برن سان به ڀلايون. چڱن سان هر ڪو چڱائي ڪندو آ، پر منهنجي دلبر محمد ڪريم جو پاڪ ڪردار آ، جو برن سان به منهنجي محبوب ڀلايون ڪيون. غريبن جي غمخواري ڪيائون، مسڪينن جي مددگاري ڪيائون، پنهنجي غلامن کي به اهو سبق سيکاريائون. الله الله حضرت سيدنا عمر فاروق سڀ چئو رضي الله تعالٰي عنه جڏهن امير المومنين ٿيو، مسلمانن جو بادشاهه بڻيو آ، الله پاڪ اهڙي بادشاهي ڏنس، اهڙي رعب ۽ دٻدٻي واري فاروق اعظم جي حڪومت آ، جو قيصر ۽ ڪسريٰ جهڙا عظيم بادشاهه عمر جو نالو ٻڌي ڏڪندا آهن. رات ٿيندي هئي ته سادو لباس پائي مديني جي گهٽين ۾ گهمندو هو. ڪو مسڪين هجي، ڪو بيمار هجي، ڪو دردمند هجي ته هلي وڃي ان جي مدد ڪندو هو، حال احوال پڇندو هو. منهنجا دوستو! حضرت فاروق اعظم رات جو وقت آ، ائين هلندي هلندي هڪڙي مديني شريف جي ٻاهران هڪڙو خيمو ڏٺئين، تنبو ڏٺئين. هڪڙو ماڻهو آ جيڪو خيمي جي اڳيان پريشان حال ويٺو آ. ابا! غمگين ماڻهو جو مهانڊو ئي پڌرو. حضرت فاروق اعظم وڃي پاسي ۾ ويٺس، ابا! تون ڇو پريشان آهين؟ چيسين، مسافر آهيان، پرديسي آهيان، مديني ۾ ڪو مون کي سڃاڻڻ وارو ڪونهي. هن جاء تي پهتو آهيان، منهنجي گهر واري کي هينئر ويم جا سور آهن، نه ڪو دائي آ، نه خرچ آ، نه سيڌو سمر آ، هاڻي پريشان ويٺو آهيان، واقف به ڪير ڪونهي، دائي ڪٿئون آڻيان، سامان سيڌو ڪٿئون آڻيان، انهي پريشاني ۾ ويٺو آهيان ته حضرت عمر فرمايس ته گهٻراء نه، تنهنجو انتظام الله ڪندو، ٿي ويندو. حضرت فاروق اعظم پنهنجي گهر ويا، پنهنجي بيگم، پنهنجي گهر واري، پنهنجي راڻي کي حڪم فرمائن ٿا ته تيار ٿي، اڄ هڪڙي پرديسي مسلمان جو دائپو توکي ڪرڻو آ. سائين وقت جي بادشاهه جي گهر واري اڄ دائي بڻجي نڪتي آ. پاڻ سيڌو سامان کنيو، ان کنيو يا جيڪو ويم جي وقت ۾ سامان گهربل هوندو آ، پنهنجي ڪلهن تي پاڻ کنيو. هوڏو لکين فوج سپاهه حضرت عمر جي اشاري جي انتظار ۾ هن، پر ڪنهن نوڪر کي نٿو چوي، ڪنهن ٻانهي کي نٿو چوي، ڪنهن سپاهي کي نٿو چوي، پنهنجي ڪلهن تي پاڻ اهو سامان کنيو آ، پنهنجي گهر واري کي وٺي ڪري ان پرديسي جي مدد جي لاء فاروق اعظم نڪتو آ. پاڻ پنهنجي گهر واري کي اندر موڪليائون ۽ پاڻ ان سان ويهي دلجوئي جون ڳالهيون ڪرڻ لڳا جو پريشان آ، انهي سان خوش طبعي جون ڳالهيون ڪري ان جو ڏک لاهيان. بي بي سانئڻ اندر وڃي انهي جي گهر واري جي خدمت ڪئي آ. جيڏي مهل مائي ٻچڙو ڄڻيو آ ته اندرون بي بي سڳوري چوڻ لڳي ته اي امير المومنين! پنهنجي ڀاء کي مبارڪ ڏيو ته پٽ ڄائو اٿس. جيڏي مهل هن پرديسي ٻڌو امير المومنين جو لفظ ٻڌئين ته ڏڪي ويو ته ڇا عمر اهو آ؟ فاروق اعظم اهو آ؟ ڏڪي ويو ته حضرت عمر چيو گهٻراء نه، مان تنهنجو خادم آهيان يا منهنجي گهر واري به تنهنجي خدمت جي لاء آئي آ. ٻچڙو ڄائو آ، ان کي سيڌو سامان، خرچ پکو سڀ ڪجهه ڏئي حضرت عمر ان کي پريشان حال کي کلندڙ ڪري پوء واپس حويلي ڏي موٽي ويو. هڪڙي ڀيري شام ملڪ جو رستو ڏئي ڪئين ميل ٻاهر نڪري ويو. ڏٺئين هڪڙا جهوپڙا، ڪکاوان گهرڙا. ابا ڪنهن جي بادشاهي ۾ رهو ٿا؟ چيسين اسان عمر فاروق جي بادشاهي ۾. ڀلا عمر توهان جي ڪا سنڀال لڌي آ؟ هنن کي خبر ڪونه هجي ته ڪو عمر اهو پاڻ آ. ۽ عمر فاروق توهان جي ڪا سنڀال لڌي آ؟ چي نه سائين ڪٿي اسان جي سنڀال، اسان ٻهراڙي تي ويٺا آهيون اسان کي ڪجهه مليو ئي ڪونهي. ڀلا توهان انهي کي دانهن ڪا درخواست ڪا ڏني آ حضرت عمر کي؟ چي نه سائين اسان چيو ڪونه اٿس. ابا توهان چيو ئي ڪونهي، دانهن ئي ڪونه ڪئي آ ته پوء باقي ڪيئن توهان جي مدد؟ چي سائين ايترو ڌڻ ڀلا ڌاريو ڇو اٿس جنهن کي سنڀالي نٿو سگهي؟ حضرت عمر جي اکين ۾ ڳوڙها اچي ويا. روئي ويٺو ته عمر تنهنجو ڪهڙو حال ٿيندو جو مسلمانن جي تو سنڀال نه لڌي آ. ويو گهر ڏي ان جو ٻورو پاڻ پنهنجي ڪلهن تي کنيائين. پوء سامان جيڪا ضرورت اشرفيون دينار پئسا اهي به کڻي آيو. سامان اچي ان غريب کي ڏنئين. ان کي خوش طبعي به ڪيائين. چي واه الله ڪندو رب ڪري شل عمر جي بادشاهي توکي ملي. لائق تون ئي عمر لائق ناهي، تون بادشاهي جو لائق آهين جو اسان جي پرديسين جي تو اچي هتي سنڀال لڌي آ. هن کي اها خبر ڪونه هئي ته فاروق اعظم حضرت سيدنا عمر عادل اهو پاڻ بيٺو آهي. ها هيڏي مقام ۽ هيڏي حيثيت وارا پر غريبن جي ڪيئن مدد ڪيون. او مسلمان تون اسان ڇا ٿا چئون؟ پرائي رلي به گم، ٻلي به گم. هيڏهون ويو ته ڪنهن جو ڪڪڙ پڪڙيون ايندو، ڪنهن جو ڇيلو ڪاهيون ايندو، ڪنهن غريب سان ظلم ڪندو، ڪنهن جو حق ڦٻائي ويندو، ڪنهن سان ٺڳيون ويٺو ڪندو. او منهنجا پرين پيارا، اهو ڪردار اسلام ڪونه سيکاريو آهي. اسلام جو ڪردار هي آ، مديني واري مير جي تعليم هي آ ته غريب مسڪينن جو تون مددگار ٿي وڃ، جيڪو انهن غريبن جي مدد ڪندو آ الله انهي جو مددگار هوندو. ها بادشاهه جي ڳالهه ٻڌي اٿو نه جيڪو چشمي تي ويو. بادشاهه چشمي تي آيو ويو ڪو شڪار جي لاء، رستو ڀلجي پيو، هڪڙي جهنگ ۾ آيو، جهنگ ۾ ڏٺئي پاڻي جو چشمو پيو وهي، اتي هڪڙو درويش پوتي کنڊايون نماز بيٺو پڙهي. بادشاهه پڇيس ته واهه فقير صاحب ڪيئن بيٺو آهين هتي؟ چي بابا هتي الله جي عبادت ٿو ڪيان، پاڻي جو چشمو پاڻي تازو نڪري ٿو، وضو ڪرڻ جي سهولت آهي، هتي الله الله ويٺو ڪيان. ڀلا ڪڏهن کان وٺي ويٺو آهين؟ چي 30 سال ٿيا آهن، هن چشمي تون اٿيو نه آهيان. پاڻي پيئندو آهيان، وڻن جا پن کائيندو آهيان، پيٽ گذر ڪندو آهيان، رات ڏينهن الله جي عبادت ڪيان ٿو. هيء لٺ کوڙي اٿم، جڏهن منهنجي لٺ سائي ٿيندي، سمجهندس اڄ منهنجي عبادت قبول پي ٿي، پوء هتون اٿندس، جيسين لٺ سائي نه ٿيندي، تيسين هتون نه اٿندس. بادشاهه لٿو گهوڙي تان، بادشاهه به پنهنجي لٺ انهي چشمي تي کوڙي. چي بادشاهه سائين، فقير سائين، مان به توسان گڏ ٿو ويهان، جيسين منهنجي لٺ به سائي نه ٿيندي، تيسين مان به نه اٿندس. بادشاهه کي به ڪو خيال اچي ويو. سائين لٺڙي کوڙيائين، پوتي کنڊائي بادشاهه به نفلن ۾ شروع ٿي ويو. پوء ڪيڏي مهل رات ٿي، آڌي رات جو وقت ٿيو ته جهنگ مان رڙ ٿي، اڙي مدد ڪيو، بچايو، اڙي منهنجي مدد ڪيو. ته بادشاهه چيو فقير کي ته يار اهو مسڪين ڪو سڏي ٿو پيو، الائي ڪو چور ٿو ڦريس، الائي ڪو ڌاڙيل ٿو لٽيس، الائي ڪو جانور ٿو ڦاڙيس، هل ته ان جي مدد ڪيون، ويچارو سڏي ٿو پيو. چي بابا مان واندو ناهيان، مان نه هلندس. چي ڀيڻا اٿ ته ان مسڪين جي مدد ڪيون، رڙيون ٿو ڪري پيو. بادشاهه کي چيائين، ڀيڻا تون شيطان آهين ڇا جو مون کي عبادت کان روڪيندو؟ پر جيڪي زخمي ميدان ۾ پيا ها، حضرت ابو جهم چيو ته منهنجي دل ۾ خيال آيو ته انهي زخمين کي پاڻي پياري اچان. ڪنهن کي پاڻي پيارڻ، ڪنهن کي پاڻي پيارڻ ٻن نفلن جو ثواب. ڳالهه سمجهيو؟ حضرت ابو جهم فرمايو ته مشڪ کلي پاڻي جي ڀري جنگ جي ميدان ۾ ويس ته هڪڙي زخمي دانهن ڪئي پاڻي، پاڻي، پاڻي. روڙندو ويس، پاڻي جي کلي منجهان پيالو ڀريم، اهو پيالو ڏنومانس، جيڏي مهل هٿ ۾ ورتئين ته پريون ٻئي زخمي دانهن ڪئي پاڻي، پاڻي. ته هن اهو پيالو مون کي ڏنو، چي ادا هو وڌيڪ اڃارو ٿو لڳي، اول انهي کي پاڻي پيار پوء مون کي پيارجانء. چي وري پاڻي کڻي سبحان الله. وري چي پاڻي کڻي انهي ٻئي وٽ پهتس ته پريون ٽين دانهن ڪئي پاڻي پاڻي ته وري حضرت ابو جهم چئي ٿو انهي ٻئي نمبر ماڻهو چيو ته هو وڌيڪ اڃارو آ مهرباني ڪر اول انهي کي پاڻي پيار پوء مون کي پاڻي پيارجانء. چئي ٿو وري انهي ٽئين وٽ پهتس تيسين انهي جو دم پرواز ٿي چڪو هيو. وري موٽي ٻئي نمبر وٽ آيس ڀلا انهي کي پيايان. جيڏي مهل موٽي انهي وٽ پهتس ڏسان ته انهي جو دم به پرواز ٿي چڪو آ. وري موٽي تڪڙو تڪڙو انهي پهرين ڏي آيس ڏسان ته انهي جو سر به رب جي حوالي ٿي چڪو آ. اڙي اهڙي مرڻ جي ٽيم تي شهادت جي گهڙي ۾ به ٻئي جو خيال آ، ٻئي جي اڃ جو خيال آ ته هن مسلمان کي اڃ وڌيڪ آ، ڇو نه اهو مون کان اڳ ۾ به انهي کي پاڻي جو ڍڪ پياريو وڃي. اهو اٿئي اسلام. اهو ڇا آهي؟ اهو ڇا آهي؟ ايثار. اهو آهي هڪ ٻئي جي مدد. اها آهي مسلماني. ۽ تون ڇا ٿو چوين ته ڀلي شيء، ڀلي ڀلو پاڻي مون کي ملي، ٻئي کي ملي نه ملي. ٻني جي جيڪو واٽر جي ڳن تي جنهن جو هوندي نه ٻني، اول ڀريندو پنهنجو، پوين جي لاء ڳنڍو. پوين کي پڇڙي تي توهان جي ڳالهه نه ٿو ڪيان، مان پنهنجي علائقي جي ڳالهه ٿو ڪيان. متان ٺلهه وارا چڙي وڃو هليا. ها؟ پڇڙي وارو يا ٻڏي يا سڪي. پنهنجي ٻني کي پاڻي پياريندو پر پوين جو خيال ناهي، پاڻ ٻه ٻه وارا پاڻي جا پياري ٿو، غريب کي پيئڻ جي اجازت نٿو ڏئي، زميندار ٿيو آ ته ڌڪا لڳائي غريبن جو به پاڻي پاڻ روڪي وڃي ٿو، منهنجا دوست اهو ظلم ناهي؟ اهو ظلم ناهي؟ بٽئي ٿي ٿئي، زميندار سڳورو بٽئي ٿو ڪري ته انهي منجهان ڪمدار جي ڇلي به جدا ٿو ڪڍي، توهان وٽ آهي رواج الائي ڪونهي؟ ڪمدار جي ڇلي، بيلدار جي ڇلي، اوطاق ۾ جيڪو حقو رکيو اٿس ان حقي جي ڇلي به جدا ڏي. اوطاق جو بابا خرچ هاڻي توکي ڪو منٿ ڪئي آ ڇا هاريء ته تون اوطاق ٺاهه. ٺاهي اٿئي ته پاڻ منهن ڏي نه، غريبن مسڪينن جو رت ڇو ٿو چوسين. او منهنجا پرين پيارا! غريبن مسڪينن جو حق نه کاء، پر پڄئي ته پنهنجي حق مان به غريبن جي مدد ڪر، هيڻن جي همراهي ڪر، منهنجو رب ڪريم تنهنجي مٿان راضي ٿي ويندو. الله وارن جو ڪردار اهو. حضرت شاهه. عبدالڪريم بلڙي وارو ٻڌو اٿو؟ جيڪو حضرت شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جو تڙ ڏاڏو هيو. ڏاڏو پڙ ڏاڏو تڙ ڏاڏو. حضرت شاهه عبدالڪريم بلڙي وارو رات ٿيندي هئي ته سڀني مسجدن ۾ ويندو هو. وڃي مسجدن جا جيڪي مٽ هوندا ها، ناد هوندا ها، اهي پاڻي وڃي ڀريندو هو. پيئڻ جا پاڻي ڀريندو هو، وضو جا پاڻي ڀريندو هو، مسجدن جا ڪاڪوس، پائخانا سيد عبدالڪريم سهڻو پاڻ پنهنجي هٿن سان وڃي ٻهاريندو هو. وري ڏسندو هو ڪنهن مسجد ۾ ڪو مسافر، ڪو پرديسي پيل آ، ڪو ٿڪل هوندو هو ته ان کي. ڏانهن وڃي بيهندو. هن کي ڪهڙي خبر ته هي هزارن ولي، هزارن مريدن جو مرشد سيد عبدالڪريم بلڙي وارو آ. هو سمجهندو ته ڪو ائين ئي ماڻهو آ، پر پاڻ بزرگ وڃي ان کي زور ڏيندو، ادا مانڙي کاڌي اٿئي؟ چوندو نه سائين ماني نه کاڌي اٿم، پنهنجي حويلي تون وڃي ماني کڻي اچي کارائيندا. ڪو ٿڪل هوندو ان کي زور ڏيندا، ڪو بيمار هوندو دوا ٽڪي ڦوٽو ان کي وٺي ڏيندا. ائين سڄي رات حضرت شاهه ڪريم سهڻي جي پوري رات ائين غريبن جي مدد ڪندي مسجدن جي خدمت ڪندي گذري ويندي هئي. ها تو ڪيتري غريبن جي مدد ڪئي آهي؟ الله جو قرآن ٿو فرمائي ته يا ايها الذين آمنوا ڪونوا انصار الله اي ايمان وارؤ توهان الله جا مددگار بڻجي وڃو. الله جي مدد اها آهي، الله جي ٻانهن جي مدد ڪيئي، الله جي مخلوق جي مدد ڪيئي ته ڄڻ تو الله جي مدد ڪئي. چئو صلي الله عليڪ يا رسول الله. صلي الله عليڪ يا. منهنجا پرين پيارا! انهي جذبي تحت هڪ ٻئي جي همدردي ۽ مدد، انهي جذبي تحت جمعيت انصار المسلمين جو بنياد وڌو ويو. جمعيت جيڪا انصار المسلمين جنهن جي باري ۾ تو مجلس ۾ اڳ ۾ ٻڌو، انهي تنظيم، انهي جمعيت جو مقصد اهو آ ته پنهنجي علائقي ۾ جيڪي غريب هن، مسڪين هن، ڏتڙيل هن، انهن جي مدد ڪئي وڃي. ڇا توهان کي اها ڳالهه قبول آ؟ ڪنهن کي ڪنهن کي قبول آ؟ هٿ مٿي مٿي هٿ کڻ. اها ڳالهه قبول آ؟ غريبن جي مدد ڪبي، مسڪينن جي مدد ڪبي، پوء ڪيئن ڪبي؟ انهي جي لاء هڪڙو پليٽ فارم جمعيت انصار المسلمين جو ٺاهيو ويو آ. اتي ويهي گڏجي صلاح مشورا ڪبا ته ادا تنهنجي علائقي ۾ ڪهڙو مسڪين آ، ڪهڙو غريب آ، ڪهڙو محتاج آ، انهي کي ڪهڙي شيء جي ضرورت آ، ان جي ڪيئن مدد ڪجي، انهن جي سماجي مدد يا غريب مسڪين مثلاً ڪو غريب آهي جنهن جي نياڻي بالغ ويٺي آ، انهي وٽ جائز ڏاج جي لاء خرچ ڪونهي، نياڻي سال ٿي ويٺي آ، انهي معيار کان اٿاري به نٿو ته پئسو ناهي، ڏاج ڏاوڻ ڪٿون ڪيان ته اسان ٻين مسلمانن جو حق آ نه انهي غريب جي مدد ڪيون. ڪو بيمار ٿي پيو آ، انهي بيمار ويچاري کي علاج جي لاء خرچ پکو ڪونهي جو ڊاڪٽر تائين وڃي، ٺلهه جي دوا فائدو نه ڏنو، ڊاڪٽر چون ٿا بابا هن کي لاڙڪاڻي کڻي وڃو، هاڻي ان مسڪين وٽ ايترا پئسا ڪونهن جو ان پنهنجي مرض جي وڃي دوا ڪرائي، پويون ننڍڙا ٻچڙا معصوم ان جا صغير ٻچڙا آهن، پال کائڻ ڪمائڻ وارو اهو هڪڙو ئي ماڻهو آ، اهو بستري تي پئجي ويو آ، هاڻي اسان جو حق ناهي انهي غريب جي مدد ڪيون. ان جو علاج ڪرايون، مدد ڪرڻ حق آهي يا ناهي؟ ان جي لاء منهنجو ارادو اهو آهي ته توهان جي هر ڳوٺ ۾ اهڙو يونٽ هجي، هر شهر ۾ هر ڳوٺ ۾ اهڙو يونٽ هجي، اتي سڀئي گڏجي ويهي صلاح مشورا ڪري ته ڪهڙو غريب آهي ان جي ڪيئن مدد ڪجي. پنهنجي مدد پاڻ. انهي طرح سان منهنجا دوستو وري تعلقي تي جدا هجي وري صوبي جي ضلعي جي لحاظ سان جدا هجي ته تان ته مقامي طرح وري تعلقي سطح تي ضلعي سطح تي غريبن مسڪينن جي مدد ڪئي وڃي. پوء انهي جي لاء هڪڙو ماهوار پنهنجو پاڻ تي مقرر ڪيو جيڪو جيترو ادا ڪري سگهي مثلاً ڪو 20 رپيا ڏئي ٿو سگهي ڪو 50 رپيا ڏئي ٿو سگهي ڪو سئو رپيا ڏئي ٿو سگهي ڪو 500 رپيا ڏئي ٿو سگهي هر مهيني تي اهو جمع ڪرائي اتي ئي پنهنجي يونٽ ۾ پوء اها پنهنجي صلاح مشوري سان اتي جڏهن ڪا اهڙي ضرورت پوي اتي اهو خرچ ڪيو. ان غريب جي مدد ڪيو يا ڪو اهڙو ديني جلسو ٿئي يا ڪا اهڙي ديني مهم ٿئي انهي ۾ هڪ ٻئي جي مدد ڪرڻ جي لاء جمعيت انصار المسلمين جو بنياد وڌو ويو آهي. منهنجا پرين پيارا انهي جي لاء توهان جي ضلعي جيڪب آباد جو الحمدلله اڳواڻ ضلعي جو صدر هڪڙو سيد سڳورو سيد امير علي شاهه بخاري. نه چئي سبحان الله جي سيد اڳواڻ هجن. ته ٻيڙا ئي پار نه. ها سيد سڳورو توهان جي ضلعي جو اڳواڻ آ ۽ منهنجا ادا الحمدلله هتي مولانا عبدالحڪيم تعلقي جي باڊي چونڊي آ ۽ هن حافظ غلام عباس خدا خوش ڪريس هي به شير آهي اهل سنت جو سو هن به پنهنجو جيڪب آباد ۾ يونٽ کوليو آ منهنجي گذارش آهي ته توهان هر ڳوٺ ۾ هڪ ٻئي جي مدد جو هڪڙو جذبو. پيدا ڪيو. ان جا يونٽ کوليو، ان جي لاء طريقي ڪار توهان مولوي عبدالحڪيم سان رابطو ڪيو، اهو توهان کي وڌيڪ سمجهائيندو ۽ انهي انداز ۾ جيڪي توهان کي طريقو ان پنهنجي اڪابر کان ملي، انهي طريقي مطابق غريبن مسڪينن جي مدد جو جذبو پيدا ڪيو، غريبن جا غمخوار، مسڪينن جا مددگار بڻجي وڃو، الله توهان جي رزق کي وڌائيندو، توهان جي دين ۾ برڪتون، توهان جي مال ۾ برڪتون، توهان جي پوکن ۾ رب برڪتون وجهائي ڏيندو. پر سائين پيسو خرچ ڪرڻ خدا جي راهه ۾ غريب جي مٿان خرچ ڪرڻ اسان سنين کي ايڏو ٿو ڏکيو لڳي. آکي چمڙي وڃي پر دمڙي نه وڃي. مري پيو هڪڙو، آکي هڻ مردا پيائين هڻ ته خيرات ڏي، چي ڏيندا ته پيان، آکي ڪيا ڏيندئين، چي سر پيا ڏيندا ٻيا ڪيا ڏيوين. سر ٿو ڏيان خدا جي اڳيون باقي ٻيو ڇا ڏيان. منهنجا دوست سر ڏئي پيو باقي 5 روپيا نه پيو کيسي مان ڪڍي. او منهنجا پرين پيارا ته غريبن جا مددگار بڻجو. ڀلا جيڪڏهن ڪنهن يونٽ ۾ نه آيا آهيو توهان پنهنجو دلي جذبو رکي پنهنجي علائقي ۾ جاچي ڏسو ڪا بيوه عورت هجي ان جي مدد ڪيو. ڪو يتيم ٻچو هجي توهان هڪڙو ئي يونٽ بڻجي وڃو، انصار المسلمين جو هر ڪو فرد يونٽ بڻجي وڃي، غريبن جي هلي وڃي مدد ڪيو، ڏسو ڪو بيمار آ ان جي دوا ڪرايو، ڪو غريب آ ان جي مدد ڪيو، ڀلا ٻيو ڪجهه ناهي پئسي جي مدد نٿا ڪيو جاني مدد ڪيو، ڪو پوڙهو ماڻهو ڀري مٿي تي کنيون ٿو اچي نه پيو ان کان وٺي اها ڀري ڪجهه پنڌ کڻائي هلوس اها به ان جي توهان مدد ڪئي. ڀلا بس ۾ ويٺا آهيو، توهان سيٽ تي ويٺا آهيو، ڪو پوئڙو اڇي ڏاڙهي وارو، ڪو ڪراڙو يا ڪو بيمار کڙو آ ته پاڻ اٿي بيهو، انهي پوئڙي کي ويهاريو، ان جي عزت ڪيو، رب توهان جي عزت وڌائي ڇڏي. ابي امان جي عزت ڪيو، پوڙهن جي عزت ڪيو، ننڍڙن جي مٿان رحم ڪيو، پر پکي، پکڻ، جانور انهن جي به رحم ۽ ٻاجهه ۽ شفقت ڪيو. منهنجا پرين پيارا! جيڪو زمين وارن تي رحم ڪندو آ، آسمان وارو رب ان جي مٿان پنهنجي رحمت ۽ ٻاجهه فرمائيندو. چئو صلّي اللّٰه عليڪ يا رسول الله. صلّي اللّٰه عليڪ يا رسول الله. انفق ما في الجيب ياتک ما في الغيب مديني واري سائين فرمايو، جيڪي ڪجهه رب توکي ڏنو آ، تون رب جي رستي ۾ خرچ ڪر ته رب توکي غيبي طرح رزق وڌائي ڏيندو. من جاء بالحسنة فله عشر امثالها جيڪو هڪوڻ رب جي رستي ۾ ڏيندو آ، رب ان کي ڏهوڻ وڌائي ڏيندو آ. پر ٻي جاء تي رب فرمايو، مثل الذين ينفقون في سبيل الله ڪمثل حبة اهي ماڻهو جيڪي الله جي رستي ۾ خرچ ڪندا آهن، انهن جو مثال داڻي وانگر آ. داڻو زمين تي ڇٽيندو آ ته انهي هڪڙي داڻي منجهان ست تيلا پيدا ٿيندا آهن. هر تيلي ۾ سنگ پيدا ٿيندو آ. هر سنگ ۾ 100 داڻا هوندا آهن. هاري هڪڙو داڻو ڇٽيندو آ، مٿون رب 700 داڻا تيار ڪري ڏيندو آ. ائين رب ان کي وڌائي ٿو جو هڪ اڻ مان 700 گنا تائين رب ان کي رزق ۾ وڌائي ڇڏي ٿو. مدينه منوره ۾ هڪڙو اهڙو وقت آيو جو ڏڪار پئجي ويو، مينهن وسڻ بند ٿي ويا، ماڻهن جا ان ختم ٿي ويا، ماڻهو پريشاني جي عالم ۾. هڪڙو اصحابي آ جنهن اچي مديني واري مير جي مزار انور تي منهنجي لڄپال نبي جي قبر پاڪ تي اچي پاند پائي عرض ٿو ڪري يا رسول الله ملڪ ۾ ڏڪر پئجي ويو آ توهان جي امت ڏاڍي پريشان آ يا رسول الله نگاهه ڪرم فرمايو. ڳالهه سمجهيو؟ اصحابي پنهنجي ڏک جي دانهن. ڪنهن کي پئي ڏني؟ مديني واري سائين کي. اڄ جو ملان ٿو چوي ته يا رسول الله چيو ته شرڪ ٿي ويو. المدد يا رسول الله چيو ته شرڪ ٿي ويو. هاڻي ملان جي ڳالهه وڌيڪ يا اصحابي جي ڳالهه وڌيڪ؟ ڳالهايو. ملا چئي ٿو يا رسول الله چوڻ شرڪ آ پر اصحابي منهنجي سهڻي حبيب جي در تي اچي عرض ٿو ڪري يا رسول الله پنهنجي امت جي مدد فرمايو. المدد پياري نبي پياري نبي جو پڪاري اس ڪا بيڙا پار هي سارا عالم طالب ديدار هي مرحبا ڪيا روضه سرڪار هي سارا عالم طالب ديدار هي. سبحان الله ان اصحابي سڳوري حبيبن جي بارگاھ ۾ اچي پنهنجي ان ڏک درد جي دانهن ڏني آ. اصحابي جو عقيدو آ ته منهنجو سهڻو پنهنجي مزار ۾ حيات النبي آ. اصحابن جو عقيدو ڀلو يا ملان جو عقيدو ڀلو؟ ها؟ پوء اسان يا رسول الله چونداسين، اسان صحابن جي طريقي تي هلنداسين، پوء جيڪو فتويٰ ڏئي ته وڻيس پيو ڏئي، پر اسان پنهنجي اسلاف جي طريقي کي نه ڇڏينداسين. اسان دروازا نه ڇڙيسون محمد اپڻي دا، اپڻي دا، اپڻي دا، اپڻي دا، اسان دروازا نه ڇڙيسون محمد اپڻي دا. ساري سڄڻا ڪون ڏس ڏيسون محمد اپڻي دا. سبحان الله منهنجا دوستو اصحابي عرض ڪيو آ منهنجا دوستو حبيبن ڪريمن اصحابي کي خواب ۾ زيارت ڪرائي آ محبوبن ديدار ڪرايو آ سائين فرمائن ٿا ته گهٻرايو نه اڄ شام توهان جي مشڪل آسان ٿي ويندي. نه چئي سبحان الله ها. محبوب جي در تي جيڪو سڏي ٿو دانهن جو داد ٿئي ٿو يا نٿو ٿئي؟ ٿئي ٿو يا نٿو ٿئي؟ پوء ادا او ٺلهه وارا تون به ڪا دانهن درد واري ڪري ته ڏس. او سڏڙا ٿو ڪيائين سڪ مان من دانهن جو داد ٿئي. ۽ سڏڙا ٿو ڪيان سڪ مان. من دانهن جو داد ٿئي، اها آس پڄائيندي محبوب مديني ۾. ها. سبحان الله سبحان الله چو صلي الله عليك يا رسول الله. او منهنجا پرين پيارا، منهنجي سهڻي حبيب وٽ هن سڏڙا ڪيا. رات ٿي ته اصحابي هڪڙي کي خواب ۾ حبيبن جو ديدار ٿيو آ. منهنجي آقا فرمايو ته گهٻرايو نه، اڄ شام توهان جي مشڪل آسان ٿي ويندي. شام ٿي ته حضرت عثمان غني جو قافلو، اناج جو واپاري قافلو، شام ملڪ منجهان سو اٺن جو ان ڀرجي ٻورا مديني ۾ اچي لٿا. سو اٺ مديني پاڪ ۾ ان جا ڀريل ٻورا اچي پهتا آهن. ساري مديني جا واپاري حضرت عثمان غني وٽ آيا، اي عثمان! اهو ان. اسان کي کپائي ڏي، اسان رپئي تي توکي چارانا فائدو ڏينداسين. ٻئي چيو اسان رپئي تي اٺانا فائدو ڏينداسين. ڪنهن چيو اسان رپئي تي ٻارهانا فائدو ڏينداسين. حضرت عثمان غني چيو ته ڀلا اڃا به ڪو آهي جيڪو مون کي وڌيڪ نفعو ڏئي؟ چيسين مديني جا واپاري اهي ويٺا آهيون، اسان انهي کان وڌيڪ نه ٿا ڏئي سگهون. منهنجي سهڻي عثمان غني فرمايو، هڪڙو اهڙو به واپاري آ جيڪو هڪڙو هڪڙي رپئي تي مون کي 1400 رپئي جو نفعو ٿو ڏئي. نه چئي سبحان الله. هڪڙي رپئي تي 14 جو رپين جو نفعو ٿو ڏئي، 1400 رپين جو نفعو ٿو ڏئي، پوء توهان کي ڏيان يا انهي کي ڏيان جيڪو 1400 رپين جو هڪڙي رپئي تي نفعو ٿو ڏئي؟ چيسين مديني جا واپاري ته اسان ويٺا آهيون، سامهون ته ڪو اهڙو ڪونهي جو ايترو نفعو ڏئي، اهو ڪهڙو واپاري آهي؟ حضرت عثمان قرآن جي اها آيت پڙهي، مثل الذين ينفقون في سبيل الله اهي ماڻهو جيڪي الله جي رستي ۾ خرچ ڪندا آهن، انهن جو مثال داڻي وانگر آهي، جيئن داڻي منجهان 700 داڻا پيدا ٿين، ستن سون کي والله يضاعف لمن يشاء رب چاهي ته ست سون کي 1400 ٻيڻ ڪري ڇڏي. اوڏي مهل حضرت عثمان غني اعلان ڪيو ته کپائيندس ڪونه، هي سڀ سو اٺن جا سڀ اناج مديني وارن کي مفت ۾ ڏيندس. ها هيڏو عثمان جي سخاوت، هوڏو مديني واري مير جي بشارت. او سڏ ڪرڻ وارا اڄ شام توهان جي مشڪل آسان ٿي ويندي. سڏ جي تي مدد ٿي يا ڪونه ٿي؟ پوء اسان به چونداسين صلّي اللّٰه عليڪ يا رسول الله. هو ته اتي اصحابي مديني شريف ۾ روض اطهر تي بيهي پئي سڏڙا ڪيا، پر منهنجو سهڻو حبيب ٿو فرمائي، ما من مسلم يسلم علي الا بلغني صوته ڪو به مسلمان ڪهڙي به جاء تي هجي، ڀلي ٺل ۾ هجي، ڀلي ڪنڌڪوٽ ۾ هجي، ڀلي ڪشمور ۾ هجي، ڪهڙي به جاء تي هجي، جيڏي مهل مون تي صلات پڙهندو آ ته انهي جو آواز مون تائين پهچندو آ. مون تائين محبوب تائين آواز. پوء اچو ته انهي سهڻي کي سڏڙا ڪيون، انهي محبوب جي محبوب جي پاڪ بارگاهه ۾ التجائون ڪيون، اميد آ ته ٻنهي جهانن جي ڀلائي نصيب ٿي ويندي، ڇو ته اهڙو ڪريم، اهڙو رحيم، اهڙو ٻاجهه ڀريو نبي اسان کي مليو آ، جو رب جو قرآن ٿو فرمائي، لقد جاءڪم رسول من. انفسکم عزيز عليه ما عنتم حريص عليکم بالمؤمنين رؤوف رحيم توهان جي جانين مان توهان ڏي نبي آيو آ، اهو اهڙو نبي آ جو توهان جو تڪليف ۾ پوڻ منهنجي نبي کي ڏکيو لڳندو آ، توهان جي ڀلائي جي انتها چاهڻ وارو آ، مؤمنن جي مٿان وڏي ٻاجهه ۽ وڏي رحم ڪرڻ وارو آ. گناهه امتي ڪندا آهن پر روئي مديني وارو رب وٽ دعائون گهرندو آ. روئي ڪري رب وٽ التجائون ڪري امت تان آيل عذاب ٽاري ڇڏيندو آ. او منهنجا پرين پيارا! هيڏو اسان جا گناهه، هيڏو اسان جا قتل، خونريزيون، بي حيائيون، زنائون، شراب، بي حيائي جا ڪم، هوڏو مديني واري مير جا اڄ به روئي دعا گهرڻ وارا مبارڪ هٿ. الله جا عذاب ٽريو پيا وڃن. او ادا! اڄ اسان پنهنجي گريبانن ۾ ڏسون ته ڇا ڪري رهيا آهيون. اسان جي زندگي ڪيئن برباد ٿي رهي آ. پر وري به رب اسان جا ڍڪ ڍڪي ڇڏيا آهن جو سهڻي محمد ڪريم لڄپال نبي جو صدقو آ. اهو محبوب جو طبراني شريف ۾ حديث ايندي آ ته هڪڙي رات منهنجا سهڻا حبيب آرام. آرامي ٿيا، ننڊ مبارڪ ۾ هن ته جبريل امين رب جو پيغام کڻي آيو آهي. او منهنجا محبوب! جي توهين سمهي آرام ڪندؤ ته توهان جي امت جي لاء دعائون ڪير گهرندو؟ جيڏي مهل اهو پيغام مليو آ، منهنجا سهڻا حبيب رات جو ئي پنهنجي حويلي مان ٻاهر نڪري ويا آهن، پير مبارڪ اگهاڙا آهن، دستار مبارڪ اتي رهجي وئي آ، منهنجا سهڻا حبيب حويلي کان ٻاهر نڪري ويا. فجر ٿي ويو، اسان به انتظار ۾ آهن ته ڇو محبوب اڃا نه پهتا آهن. منهنجا دوستو خبر پئي آ ته مديني واري سائين کي رات ڪو رب جو پيغام مليو آ. پاڻ ڪريم رات جو حويلي مان ٻاهر نڪري ويا آهن. اسان به ڳولا ۾ فجر پڙهي تلاش ۾ نڪتا آهن. اتر ويا، اوڀر ويا، ڏکڻ ويا، اولهه ويا، ڳوليندا رهيا پر محبوب ڪٿي به انهن کي نظر نه آيا آهن. ڏينهن سارو ڳوليندي ڳوليندي گذري ويو، رات ٿي وئي، اسان به پريشان ٿي ويا، جيڪي هڪ گهڙي جدائي نه سهي سگهندا ها، اڄ سارو ڏينهن جدائي ۾ گذري ويو آ، وري مٿئون رات گذري ٻيو ڏينهن ٿي ويو، ٽيون ڏينهن ٿي ويو، اسان به بيتاب پريشان آهن. دشمني جو دور آ، متان ڪو دشمن محبوب کي ايذاء نه پهچائي. اسان به ڳوليندا، تلاش ڪندا، هلندا وتن. هڪڙي ڌنار کي ڏٺئون، جيڪو ٻڪرين جو ڌڻ پيو چاري. او ڌنار! تون ته پنهنجو ڌڻ چاري رهيو آن، پر اسان جو رکوال، اسان جو دلدار محمد ڪريم ڪٿي ڏٺئي؟ اسان جو آقا ڪٿي ڏٺئي، جو اڄ ٽيون ڏهاڙو آ، حبيبن جي جدائي ۾ اکيون لڙڪ هاري رهيون آهن. او ڌنار! اسان کي ڪا خبر ٻڌاء، مديني واري مير جي ذات ڪٿي ڏٺئي؟ او مون کي ڏيو ڪو پنهل جو ڏسڙي ڏيون، مان ته آهيان پرينء ۾ بيوسڙي اديون، مون کي ڏيو ڪو پنهل جو. او ڌنار سوچڻي ته او ادا، مون کي خبر ناهي توهان ڪنهن جي ڳولا ۾ آهيو، پر ايتري سا خبر اٿم اڄ ٽيون ڏهاڙو آ، هن سلا جبل جي غار منجهان روئڻ جو آواز ايندو آ، ڪو ماڻهو آ ان جبل ۾ روئي به ٿو پيو ۽ اهو آواز ٿو اچي اللهم اغفر لامتي، اللهم اغفر لامتي، اي الله منهنجي امت مون کي بخشي ڏي، منهنجي امت مون کي بخشي ڏي، منهنجي امت مون کي بخشي ڏي. اهو آواز اچي رهيو آ، اڄ ٽيون ڏهاڙو آ، منهنجي ٻڪرين گاهه چرڻ ڇڏي ڏنو آ، ٻڪرين جو منهن به ان غار ڏي ٿي ويندو آ، ٻڪرين جي اکين مان به ڳوڙها وهي پوندا آهن، خبر ناهي راز ڪهڙو آ، اسان به سمجهي ويا اهو اسان جو آقا هوندو، وڃي ڏسن ته سلهه جبل جي غار ۾ لکن جي دستار لٿل آ، سر سجدي ۾ آ، ايترو رناهي جو غار جي زمين منهنجي آقا جي لڙڪن ۾ آلي نظر اچي رهي آ، حبيب روئن ويٺا، فرمائن ٿا اللهم اغفر لامتي، اللهم اغفر لامتي، اي منهنجا مالڪ منهنجي امت مون کي بخشي ڏي، امت بخشي ڏي. الله الله منهنجا دوستو ڪيڏي نه ٻاجهه آ، ڪيڏي نه شفقت آ پنهنجي غلامن سان، ڪيڏو نه انتظار آ پنهنجي امت جو. او مسلمان اڄ اسان امت جو حال ڇا ٿي رهيو آ، انهي سهڻي کان ڪيترو پري پئجي چڪا آهيون. او منهنجا مٺا اڄ وقت اٿئي جو محبوب کي راضي ڪري ڏيکار، محبوب جي امت تي ٻاجهه ۽ شفقت سان پيش اچ ته مديني وارو سائين تو تي راضي ٿي ويندو. محبوب کي راضي ڪرڻ چاهين ٿو يا نه؟ ڳالهاء محبوب کي. راضي ڪرڻ چاهيندو نه، جي آقا کي راضي ڪرڻ چاهين ٿو ته نماز پنج وقت پڙهه، چوريون ڇڏ، زوريون ڇڏ، ظلم ڇڏ، غريبن جا حق ڦٻائڻ ڇڏ، غريبن جي مدد ڪر، محبوب جي امت سان شفقت سان پيش اچ، انصار المسلمين ۾ شامل ٿي وڃ، مددگار بڻجي وڃ، رب ڪريم تنهنجي. تنهنجي مٿان رب ڪريم به راضي ٿي ويندو ته مديني وارو مير به راضي ٿي ويندو. ته جوق در جوق، فوج در فوج، جمعيت انصار المسلمين ۾ شامل ٿي ۽ غريبن جي مدد جو جذبو کڻي هتان اٿ، غريبن جي عملي طرح وڃي مدد ڪر، رب ڪريم توکي ٻنهي جهانن ۾ شاد آباد ڪندو. آخر ۾ توکي دعوت عرض رکندس ته اڄ رات ڪنڌڪوٽ ۾ محفل آ، انهي ۾ به شريڪ ٿيو ۽ هر مهيني اسلامي مهيني جو ٻيو آچر، هر مهيني اسلامي مهيني جو ٻيو آچر دلبر آباد شريف مورو ۾ محفل ٿيندي آ، ڏينهن ڏينهن جو انهي محفل ۾ شريڪ ٿيڻ جي لاء توهان سڀني کي دعوت هجي. ابا هي جلسا عظمت مصطفيٰ، عظمت ته ڪونه لکي رهيو هيس، عظمت مصطفيٰ جو هي جلسو آهي، جنهن ۾ حضرت قبله شيخ شيخ الحديث ۽ مناظر اسلام حضرت قبله مفتي عبدالرحيم صاحب جن سڪندري خطاب لاجواب فرمائيندا. 2 تاريخ 2 ڊسمبر مطابق ايڪيهين ذوالقعد بروز آچر بوقت 9 بجي صبح کان.